که چهار بال ویر رفت میشه نفرم که انتم گوه جوهای کنم کبار دفتر والی پانه که گفت تو چه درائی کر درائی کر که مختب داد تو بگیم بتا نیارتا تو گوڑ پاتا بگو تو بیا گوڑ یہ کرنی ہے پرش ویڈیو چلانے मेरा बुलेटिन में लाइव ही लेंगे तो मैं रेडियो से हेलो
ہسا چھِ وٕچھان مگر کَر ژٕ فون بیٚیہِ نہ نہ وٕنہِ نہٕ کِہیٖنۍ ترٛاو سُہ آوُر وٕنہِ ہے محمد تَتھ کَر دِ بس ایک سیکنڈ سر ولا بس سمجھو ولا آ جاؤ ولا Thank you.